الرحمن الرحيم سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها قل لله المشرق والمغرب يهدي من يشاء إلى صراط مستقيم. اب کہیں گے وہ بیوقوف لوگ کس نے پھیر دیا مسلمانوں کو ان کے قبلہ سے جس پر وہ تھے. فرما دو پورب اور پچھم سب اللہ ہی کا ہے جسے چاہے سیدھی راہ پر چلاتا ہے. وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا وَمَا جَعَلْنَا الْقِبْلَةَ الَّتِي كُنْتَ عَلَيْهَا إِلَّا لِنَعْلَمَ مَن يَتَّبِعُ الرَّسُولَ مِمَّن يَنقَلِبُ عَلَى عَقِبَيْهِ فَإِن كَانَتْ لَكَبِيرَةً إِلَّا عَلَى الَّذِينَ هَدَى اللَّهُ وَمَا كَانَ اللَّهُ لِيُضِيعَ إِيمَانَكُمْ إِنَّ اللَّهَ بِالنَّاسِ لَرَءُوفٌ رَحِيمٌ. اس طرح ہم نے آپ کو بنایا تم سب امتوں میں افضل کہ آپ لوگوں پر گواہ ہو جائے اور یہ رسول ہم نے تمہیں بنایا آپ کو نہیں. جعلناکم ہم نے تمہیں بنایا. حضور تو حضور ہے نا, حضور کی امت. تو قوم کا خطاب امت سے سب امتوں میں افضل کہ لوگ آ کے تم لوگوں پر گواہ ہو جاؤ اور یہ رسول تم پر نگہبان اور گواہ ہو. اور اے محبوب آپ جس قبلہ پر تھے ہم نے اسے اس لیے مقرر کیا کہ دیکھ سکے کون رسول کی پیروی کرتا ہے اور کون الٹے پاؤں پھر جاتا ہے. کہ دیکھیں تاکہ ہم دیکھیں کون رسول کی پیروی کرتا ہے کون الٹے پاؤں پلٹتا ہے. اور بے شک یہ باری تھی مگر ان پر جنہیں اللہ کی ہدایت ہوئی. بے شک یہ باری تھی مگر ان پر جنہیں اللہ نے ہدایت دی اور اللہ کی شان ہے کہ تمہارا ایمان ضائع کرے. اور بے شک اللہ لوگوں پر بہت مہربان ہے. اعوذ باللہ من الشیطان الرجیم. سيقول السفهاء الجهال من الناس أجل اليهود والمشركين ما ولاهم أي شيء صرف النبي والمؤمنين صلى الله عليه وسلم عن قبلتهم التي كانوا عليها على استقبالها في الصلاة وهي بيت المقدس والاتيان بالسين الدالة على الاستقبال من الإخبار بالغيب. قل لله المشرق والمغرب أي الجهات كلها فيأمر بالتوجه إلى جهة شاء لا اعتراض عليه يهدي من يشاء هدايته إلى صراط طريق مستقيم دين الإسلام أي ومنهم أنتم دل على هذا وكذلك كما هديناكم إليه جعلناكم يا أمة محمد صلى الله عليه وسلم أمة وسطا خيارا عدولا لتكونوا شهداء على الناس يوم القيامة أن رسلهم بلغتهم ويكون الرسول عليكم شهيدا أنه بلغكم وما جعلنا سيرنا القبلة لك الآن الجهة التي كنت عليها أولا وهي الكعبة وكان صلى الله عليه وسلم يصلي إليها فلما هاجر أمر باستقبال بيت المقدس تألفا لليهود فصلى إليه 6 أو 17 شهرا ثم حول إلى لنعلم علم ظهور من يتبع الرسول فيصدقه ممن ينقلب على عقبيه أي يرجو إلى الكفر شكا في دين وظنا أن النبي صلى الله عليه وسلم في حيرة من أمره وقد ارتد لذلك جماعة وإن مخففة من الثقيلة واسمها معذوف أي وإنها كانت التولية إليها لكبيرة شاقة على الناس إلا على الذين هدى الله منهم وما كان الله ليضيع إيمانكم أي صلاتكم إلى بيت المقدس بل يصيبكم عليه لأن سبب نزولها السؤال عمن مات قبل التحويل إن الله بالناس المؤمنين لرؤوف رحيم في عدم إضاعة أعمالهم والرأفة شدة الرحمة وقدم الأبلغ للفاصلة. صدق الله مولانا العظيم.